السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، میں تساں بایا سی نا، میں گیا جناب عالی اسلام گڑھ کالگل۔ کالگل تے ویسے اس کی آخنے، لیکن اصلی اس نا ناں جڑا نا، او اسلام گڑھ سی۔ تے اتھے اک بندے سنگیاں نال کم سی، تے اتھوں ہوئی تے واپس میں لگا اچھنا۔ تے سوچیا تساں کی نال میں کنی کناں، اتھوں شیئر کراں جناب عالی تساں کی نال اے میں اپنا ولاگ جڑا۔ تے ماشاءاللہ تساں تکو کتنا زبردست ولاگ ہے۔ اور ویو تساں تکو، اچھنے ڈر تے میکی بہوں لگا سی، میں تساں بایا سی تے جانیو اللہ خیر کرسی۔ اے بس پہنچی آئے آں اساں کشتی کول۔ تے اے تکو جناب عالی، اے پل تے جڑا نے ماڑا خیال ہے جے کوئی جینا رہے تے او انشاءاللہ تیار ہوئی جاسی۔ اے تکو اے سکوٹر وی تھائے، تے جے تساں اس نے بہنا تے آئی جاؤ۔ ٹھیک ہے، تے اے تکو جناب عالی، فی الحال اساں کشتی اپر جاساں۔ اے اساں بہی گئے جناب عالی کشتی چ، تے کشتی سٹارٹ ہوئی گئی ہے۔ تے ہن تساں تکو جناب عالی کشتی اپنی منزل پر رواں دواں، ٹھیک ہے۔ ڈر ہن پہلی واری جلے ادھروں آیا تے لگا سی، ٹھیک ہے۔ ہن جانیو جڑا ہن اتنا ڈر کونی لگنا، ٹھیک ہے۔ اور ویو زبردست قسم نا، اے تساں تکو سواریاں بیٹھیاں نے وچ۔ اے تک موٹر سائیکل وی وچ، وچ ہی موٹر سائیکل نے، وچ ہی جناب چار موٹر سائیکل وچ آئے نے، سواریاں وی آئی گئیاں جناب عالی۔ اے جڑیاں کالگل تو آئیاں نے، اے جاسن میرپور، ٹھیک ہے۔ تے کوئی ڈر خوف نہیں۔ او تساں تکو پاروں جڑا نا، او سامنے تو پاروں اتھوں کشتی چلی ہے۔ اے کشتی جڑی ہے نا، اے میرپور آلے پاسوں جلی ہے اسلام گڑھ۔ اتھے پار لگسی، اگے 5، 7 منٹاں چ چوکے چ بندہ لگا جانا۔ ٹھیک ہے، ہن تساں تکو اے پل ہے جڑا، اللہ کرسی انشاءاللہ ٹھیک ہو جاسی۔ ساڑی دعاواں نے راہ اے کدے ٹھیک ہو جلے، پر بنی جلے، تے راستہ بالکل شارٹ ہو جلسی۔ ٹھیک ہے، تے چلو او تے نصیباں نال ہوسی۔ بہرحال تساں اے تکو، تساں اے جڑا ویو ہے، تساں تکو کتنا زبردست ہے۔ ٹھیک ہے، اے جناب ایدی واپسی اساں نی ہون لگی ہے میرپور آزاد کشمیر نال۔ ٹھیک ہے، اتھوں آئے آں اسلام گڑھ گئے ساں، اسلام گڑھ تو واپس اساں میرپور آزاد کشمیر آلے پاسے آواں۔ تے اے جناب عالی اے پہنچی آئے آں۔ اے تکو، اے تک پانیاں نے پچھے پانی زبردست قسم نا ہے۔ اے نیلا جیا، او پار تکے نا، پار اے ڈیمے نے بنا، پار بالکل نالو نال ہے او، سمجھو۔ تے تکو اے ویو کتنا زبردست ہے۔ ڈر ہن کونی لگن لگیا، ڈر اس ویلے لگا سی جلے ادھروں آیا ساں۔ تے ہن اے ڈر بالکل کونی لگنا پیا، سمجھی گیو؟ تے اے جناب عالی پہنچی آئے آں دندے اساں بالکل کشتی نال لگن گئی ہے اے دا، ٹھیک ہے۔ او کشتی پار تکی ہے اک، اے گئی ہے کھبی اتھے، سمجھو کوئی پانی تھوڑا ہویا یا کیا ہویا، لیکن او چکڑے وچ ہی کھبی گئی ہے۔ تے چکڑ تے ظاہر آئی ہے نا۔ تے اے تکو، تے انشاءاللہ اساں صحیح سلامت اللہ نے حکمے نال اساں پہنچی آئے آں۔ اے کشتی جڑی ہے نا، اے ہن چکڑے چ کھبی گئی ہے۔ اتھے کدھر پانی سی، پانی ختم ہویا، کشتی اتھے۔ ہن اے بیچارے لگے پے نے، اے تک مڑا دوروں بائے بائے کرنا۔ تے اے نیسن رار پار اس کی وی، پانیا چ اس کی وی آنسن۔ تے اساں صحیح سلامت آئی گئے آں واپس۔ اپنی دعاواں چ اساں کی وی یاد رکھیا ہے۔ تے اگر ولاگ چنگا لگا تے ضرور دسیا ہے۔ ٹھیک ہے، اللہ سننے والا ہے۔ اوکے، خدا حافظ۔